وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه إن إبراهيم لأواه حليم۔ و نہ ات بخشش لوٹگ ابراہیم ءِ پہ وتی پتا، بلے یک وعدہ ءِ سببا کہ آئی ءَ گوں آئی ءَ کتگا۔ نی وہدے کہ پہ آئی ءَ پدر بیت، ظاہر بیت کہ آ اللہ ءِ دژمن انت، گڑا چہ آئی ءَ بیزار بیت۔ بے شک ابراہیم مزنیں نرم دل و بلاہیں اوپارکشے ات۔ بزاں رندا کہ ابراہیم علیہ السلام ءِ دیما اے ہبر پدر بیت، ظاہر بیت کہ آئی ءِ پت اللہ ءِ دژمن ایں و دوزہی یے، گڑا ابراہیم علیہ السلام ءَ چہ آئی ءَ بیزاری ظاہر کت و آئی ءِ واسطہ بخشش ءِ دعا نہ لوٹت۔